शेख सुलेमान साहब, शेख सुलेमान साहब, शेख सुलेमान साहब। तकबीर, तकबीर, तकबीर। اتركني على حالي فقط، أنا كثر، أنا أتيت كثيرا. کینه جی ملګری په خپل ځای باندې کینه په اکرام سره جدي دی او د ملمانه دي راغلي هغه مصر ته ان شاء الله زموږ استاد د امین او محبت ځان سره وړي. على الرأس، على الرأس، لا يريد لا يريد. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي له. وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين. إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا. إن هو
لينذر من كان حيا لينذر من كان حيا ويحق القول على الكافرين. بسم الله الرحمن الرحيم. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. وما الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا. ما شاء الله شيخ، ما شاء الله، حياك الله شيخ جميل. إن هو إلا ذكر وقرآن مبين. الله. ومن ننكسه في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي
شيخ سليمان شيخ سليمان شيخ سليمان إن هو إلا ذكر وقرآن مبين إن هو إلا وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع